بسم الله الرحمن الرحيم. واصبر لحكم ربك فإنك بأعيننا كل من عليها ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. الله بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا بسم الله الرحمن الرحيم. حافظ محمد أمين نظامي طريق المدينة المنورة من روضة رسول الله صلى الله عليه وسلم. ما شاء الله ما شاء الله مرحبا. قد حضر هذا السند ما شاء الله ما شاء الله مرحبا مرحبا ما شاء الله ما شاء الله سبحان الله ما شاء الله. तमाम लोगों से गुजारिश है कि तशरीफ रखिए, अभी क़िरात का सिलसिला जारी है। तमाम लोगों से गुजारिश है कि तशरीफ रखिए। अभी कुर्रा हज़रात मौजूद है। देखें यार
बड़े मेहरबानी होगी, आप लोग तशरीफ रखें, बैठ जाएं बच्चों, बैठ जाएं। तमाम हज़रत बैठ जाएं। मबरूक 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 मरहबा मबरूक मरहबा। डिसिप्लिन खराब नहीं करेंगे, तमाम हज़रत बैठ जाएं। बेटा आप लोग अपनी अपनी जगह पे चले जाएं। फी मसनद इरशादी व शिफा ली फजीलत शेख इब्राहिम अल बदरानी व हाज़िही सनद मिन दौलतुल पाकिस्तान वल बहरियत व तरीक़तुल मदीनतुल मुनव्वरा व हाज़िही मिन रौज़त रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। सुभान अल्लाह, माशाअल्लाह। मबरूक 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 मबरूक। لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا. لقد صدق الله رسوله الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا هو الله الذي لا إله إلا هو الملك وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. بسم الله الرحمن الرحيم. هو الله
هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة الرحمن الرحيم هو الله الذي لا هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم هو هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو والملك القدوس السلام هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الخالق البارئ المصور هو الله الخالق البارئ المصور هو الله الخالق البارئ المصور له ذو مرة فاستوى
وهو بالأفق الأعلى والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن والنجم إذا علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فكان قاب قوسين أو أدنى ثم دنا فتدلى والنجم إذا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى والنجم
तशरीफ रखिए। अभी क़िरात का सिलसिला जारी है। तमाम लोगों से गुजारिश है कि तशरीफ रखिए। अभी कुर्रा हज़रात मौजूद हैं। देखें यार, बड़ी मेहरबानी होगी, आप लोग तशरीफ रखिए, बैठ जाएं, बैठ जाएं बच्चों, बैठ जाएं, तमाम हज़रात बैठ जाएं। मबरूक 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 मरहबा मबरूक मरहबा। डिसिप्लिन खराब नहीं करेंगे, तमाम हज़रात बैठ जाएं। बेटा आप लोग अपनी अपनी जगह पे चले जाएं। في مسند الإرشاد والشفاء لفضيلة الشيخ إبراهيم البدراوي وهذا السند من دولة باكستان والبحرية وطريقة المدينة المنورة وهذه من روضة رسول الله صلى الله عليه وسلم. सुभान अल्लाह, माशाअल्लाह। मबरूक मबरूक मबरूक। मबरूक मबरूक। كل من عليها ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. الله ما ودعك ربك وما قلى. सुभान अल्लाह, सुभान अल्लाह। والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. सुभान अल्लाह। بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا والضحى بسم الله الرحمن الرحيم. من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل جاء
أعبد ما تعبدون ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم لكم دينكم ولي دين صدق الله العظيم سبحان الله ما شاء الله पढ़ो ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह पैदरों की अज़ान ला इलाहा इल्लल्लाह ओ ला इलाहा इल्लल्लाह हस्बी रब्बी जल्ला माफी क़ल्बी गैर हस्बी रब्बी जल्ला माफी क़ल्बी गैरुल्लाह नूरे मोहम्मद सल्लल्लाहु ला इलाहा इल्लल्लाह और खुल जाए जन्नत के और दोज़ख की सब आग बुझे दिल से कोई एक बार पढ़े ला इलाहा इल्लल्लाह पढ़ो ला इलाहा इल्लल्लाह ओ ला
जिक्र कबूल हो के या रब ला इलाहा इल्लल्लाह पढ़ो ला इलाहा इल्लल्लाह हो ला इलाहा صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم على حبيبك خير الخلق كلهم سبحان الله. محمد محمد سيد الكونين والثقلين سبحان الله. محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم पेश कर रहे थे कसीदा बुर्दा शरीफ। माशाल्लाह मेहमान गिरामी भी माशाल्लाह दारुल अमजदिया से अभी रवाना हो चुके हैं और हसन स्क्वायर तक वो पहुंच चुके हैं। तो माशाल्लाह हमारे पास काफ़ी तलबा है, तो मैं सबसे गुजारिश करूंगा कि मौका सबको दिया जाएगा और मुख्तसर पढ़ें ताकि सबको मौका मिल जाए इंशाअल्लाह। ठीक है, अब इंशाअल्लाह ताला बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى سبحان الله. وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى بسم الله الرحمن الرحيم والضحى والليل
ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث سبحان الله. آمنت بالله صدق الله العظيم. من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد سبحان الله. ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين. صدق الله العظيم. الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن
سبحان الله. صدق الله العظيم. بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. سبحان الله ما شاء الله. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله سبحان الله. والضحى والليل إذا ما شاء الله. ما ودعك ربك وما قلى، وللآخرة خير لك من الأولى ما شاء الله سبحان الله. ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. ما شاء الله. बहुत उम्दा. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر ما شاء الله. وأما بنعمة ربك فحدث. ما شاء الله. من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء إلا ما رحم ربي إن ربي غفور رحيم. سبحان الله. من الشيطان الرجيم. بسم الله